سيشر جري ولا لا؟ أنا وقت حنين أسوق علي الدروب تايقو كل في الثانية ما سوء دواء partagé شر غريب ولا لا شر غريب ولا لا شر غريب سوء دواء برنامج كنا سكت بلابننا ما سنتين مع الجامعة ولا لا السلام عليكم ورحمة الله وبركاته نبدي تي في ملك استوى ولا لا دعالة دونك جوكتين وان السلام يا وانا كعذر دارنا يا ولا ليال شخصية دا وقتي قوان اصوغ الكريو واجمعها every day من وقتي وحاج رئيسة محينا نوقف اسكفر ديو بلا عمل مي يحلو ودون اصوغ الكريو سي ساعدو يو وقتي اصوغ الكريو اصوغ لي تضبات كينا مالي ما اصوغ لي ولا لا المانت برنامج كينو حكو سابسن ياي باشي عيسى يوضياشي يوضع علي عدو إلهي اللي صرف ريسي حتى وضع علي كبري قارين أغاسك عيسى إني عايد ما واحد فهم إلهين عيسو إتوبيا ما باهنا إتوبيا عيسى وباهن وعن قال لي دونا نكا إتوبيا كنا شهي إيا نكالي ولا أركي دونا إن عيسى تاي إيا أفرتن أغادين ما أورانا أفرتن أغادين كمتلي روفيان كاي أحمار إيو هدي كينيا جوغان هدي سوماليا جوغان بو أجاجوسا يا عنفرتا وانا زبرنا الناس كسر نقول النابل ولا ليال قبل دي سيد عدد نايت قبل دي نيماشر قرينا النا اي مر واللي بقى داركتين رويلا كدل بدو ولا ليال اديات تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك Francisca no wala layal en wa kuwa qofkii doonay Portugaliga haweenka ay wala layal aniga ayay la soo xiriiri doontiin insha Allah aniga shakhsi ahaanteeda en lambarkoogu iyo wax waliba oo kan yahay marka wala layal saw la socda aad iyo aad barnaamijkeena ku soo noqonayna wala dadka qaar kood waqti fiican baa u tahay dadka Canada iyo Mareykanka jooga waqti fiican baa u tahay dadka Djibouti jooga iy Afrika da amba Europe ta waqti fiican uma ee warale aanay sin gadaalba ka daawan doontiin walaal yar waxaan ii sheegayaa in shirki baan ka falanqeynaya odayaashii Ciise iyo odayaashii oo daligii dankaliga la isku keenay saddexda degmood iska daacun dhufi iyo cadeeyti iyo qarba Ciise waraganeeyte fooda loo feereeyay degmadeen waxa ku dambaysayna error goota iyo ku dambaysaa ogaaskina muxuu yahay hatta ogaaskii Ciise bay caaynooda caligii they were less barani iyo Ethiopia u baanta ma ninkooda cali ma baahantay amba anaka Ethiopia no baanta waa less barani walaalayaal sad ogsoontiin ciisu waxay degan yihiin xadiidka umguriga Ethiopia iyo ciisu degan yihiin umguriga Ethiopia iyo ciisu degan dhinacan kale qarba ciisi cunbufi cadeytuna hadi sababay in yar u jirta marka dhalinyarta ciisa waxaan muddo 4 sano walaalayaal ni sheegina war Ethiopia quri afkeed iyey Ethiopia wax ku dhageysata Ethiopia waa waan ma qorto u fiirsada marka aan farjibisiin ee hubkooga qaadatiin in ta waa dad nisoo doonanaya oo victim baa tiin inuu ciise dadka waa dad barbara waa dad mareeto ku dhasha ilma xaraana ma xishoodo marka nisoo weeraran qabatiin marka maxaa shir lagu ordaa shir baan u qabanayna Soomaalida ciise ayaa aan farta marka ayagu nagu maadayaan
هذي دين إلهي كتابك إلهي القرآن كواحة قطع آية الكرسي وحن النجاح راتمي مسجد كينا يسكت دشين مسجد حرام إنا يسكت ليسين بو إلهي النجاح راتمي هذي ضد إسلام يهين ضد كان مريتا كودش ضد كي مساجد كو قلين با إلماي إيمك العاسي واي مر واللبا واي واي أو مر واللبا مركا جبسين رقن إنكو شرن نوغو قبتا مركا إنكا إن قراعي إن نتوما ينا ننن لما شاكست مركا ولا لها يو دنير تعيسا وحا ني ملا أني شاكنا أني فهمسين ولا لها يلوحا يقدم بيوا ترنكي إتوب يحديد كوي وح سومرا مراكيبتي حتى لقيني سود سودان سومري سود سودان تغي دلك جبوتي مري والا جوجي ما أنت عيسو أذيك إتوب يكو بانتن حديد كي لقوي إيه لقرحي إتوب عبادك كبحية وديا بيسين إيه وحا يلان داد كان هنغو فهمسينينا داد كان إني نغو أغانين إنا أنكو إينا تابتا أرنتا هدي أغادان ويكوسي وضيان مركا دليرت عيسا ولا لي لوحا نفريا حديدك حديدك هل لقوي ولا لي حديدك إنتا تقرأ سيما إنتا كلا أولدن حديدك إتوب هل لقوي waxa jiray soo qadayn karaya oromo ama dadka qotida leeyda waa bil bil ay wax uga yar cuncunan hadid kaadida ku dhigi ilaahay wuxuu ku dhigay adiga hunguriga etiopia tikre qoloba leeyda buuray deganyin etiopia dhan bay gelgeleen mal adigu hadidka etiopia degan iyo hunguriga etiopia cunaa etiopia mal imika qof hada cunaha la qabtay la ciyo u dhimanaya sooma inika meesha degan qotigan axmed abi afkiis urayo يا أفرتن عيسان النساء قاضنا يا أنت بوا عدو أنت نادر كيسين أو أحمد أبي يا رجل كلو عيسودن يا عم فرت تدك وضع علي جدتك إن الله يقرب عيسى كله واسخ ولا مد رجع يقدم بيودن قتيا محمد إبراهيم وقتهني إن تنقر كيو مهرسني إن تدين توحى وقش الناك إن اللي جورسن كرو لوج المنكر نبى قبس سيسا وقتيا بقبس وانن عيسى قطيع، إن نك كل اللورين أي آدم فارح، وح إجدم بيورن، ورجع عيسى قطيع بعقبه. مركا دليرتا، ما تديني عيالكين إيال اللهي، أرنتا يا مانتا قبتين يأضياش جندوة أركن إن الرجل أضع على إلى ماي أوجسك عين، وحنفرنا دليرتا عيسى ولا لي الحديد كوح بينه سومري، حديدك، وحبها غيرت حديد كينه سومري ولا لي. حديد كم واحد الله يرى شيلن إنه سومري ولا الله يرى شيلن هاد دو حوجن وعسية إثيوبيا كون هذا الكيسين الصومالي ده نلاش شيء جنايا سيب أوجادينك أفر سدا لبضة جور أفرتي سنة ومر بنيو بوليس كرو رصاص لبضة قلما ومر قرات مر كاب برا بلش هذا صوفر يستان أورد ويل ويل ريا عبد الله خدم تيو ويل به قريب خدم تيو ويل با أوجادينك يساعي ره أنت كلام محانا جدا إن كنا ندك إنه دجال تمايا واحد نبصاص يا الدفاس كنقول جرو ونيو بوليس كوا أوجادين هي كأنا حبيت ما حكى سرتين بياي عم فرت إن اللاين هي يا واحد الدفاس كنقول جرو واسكومت وفرس العبد إلي مالين تيل الردة عيسى الردة عبد إلي يا الردة عبد إلي بربارة ستة بالردة هو تلا ده كول الدومان يكون جد واغلى رأي أوجادين كن إيه وأنا نجا أفبض يا مر واللبا ليدر ملدين وانا نجا افبضيا ما نتو عبدي لي دعانا اياك هدينا عكسو ولا بحوق اليو لا دعنا كاريني انت الرئيس اخباري دي عبدي لي بابا با چلدو اخباري دي وارجع دفولي دي هاي وطلد كل دوماني ايميكا مالنتي دانيرتا عيسو اي حديد كو قرحيسي ام بوغويسي كالسوني درو نيو نبدي تي في حالكات كو سوحود من لايدين ايا اللوال اردينو دادكي كلايتسكو معانيسين وقادين بادولك تكتين نك هندي قا بقى ولدك تين كهندي قو في عين because لغة language English بقى الله I appreciate that تاوان خوف راح ما ميديا سومالا ديترا أنا كني تبع عنا إني في علتم إنا إدنا عني سفر السنة إنا أنا كينا نسوق يسيسين بمهمة أنا كا تذكر كلا يسكون معاني نسوق كرسون هذا كان إنتو فيس كوكو جرة دانا إينا اللي بديلو يكني ورك وجري سيد أوجادن واسكومت أنا أوجادن نحرس نعمو دحش شخصي أنت نحرسنا قمر دحش وحبك كم قلين يك وعيسى دتك إنه هو قبيل دتك إنه هو قبيل ويجام ولا لا إنك الصومالي وح كأجى ميت كأجى دتك هاجى الله جماد وح شقده ذماء مركع عيسو ورده ذك كع
ما أنت ملئه نوح وجان حديد كينا لجوي حديد كينا لجوي أول جبهة دي وجان أنا كان بيلينا أنا قرب جوكت عيسى ودك صور أنا كان بيلينا ميدت كي يجي بالعاسي أم فر أم بودا علي وي كبرتي مركان دم كلا دم أنا دولة دي توبيا يودا علي جدت كينا لا أفر بقول وقف يا لدلي سو ما لا ترنينا نرجو سنعلوش هو يدي كم جرو داد كان واه اغريسيف وانا فايلنس كو انا قعانتان سو مرينا كو جيبوتينا قعانتان سو مرينا عن فرد دمبي يودا علي دمبي ما جريش ان تو واخا لوغو اوغولي سيلف ديفونس داد كان واه اغريسيف وا فيكتيم ودا علي هو ان ليسكيش كو واخا ليسكي علينا دليرتا سيبا غارهان عيسى ولا ليل حديد كا ودا ياشان عيسى يرغا فتالين تابا نيسو ديري دونا اي لقبي قوملود كا مهرسان يا نيسو ديري دونا انت كوا نني سودرين كوا انت نني سودرين حديد كو من كقبو ان ددك اي شعان لها ليا ددك حلاس حران شنيله حدق قاله الى ما افدم ما اسا بكي ولا ليا القوي حديدك ايتوبيا تي دي سبب شلين ني سو غلين ولا لها يو ان انك فدي مانتا عنيه قف هدا عنا لقبتو ودمنيا ولا لها يو ايتوبيا ايتوبيا سيدي اودياشي غندا اودغو او يابا انكا هوب واوين نوغو سينايو بوكير يوكو ميشا فدي او ماركو ور معفر با اسكا كعلينيسي عفر يا عيسى واي سي قناني معفر با اسكا كعلينيسا عفر عفر وانا قناي دولدا فرانسيسكو هوب سينايسا اي عفر اوردي معفر با اسكا كعلينيس وحان دولدا ايتوبيا فدرال كا قولا دغالتاناي حديد كي مانتا لوغوي ديبتا كدعد ايتوبيا عباد كدعد والله إنك أوجيني دليرت بجوكتا أدي السببية ملاوي والأوجين مركا ولا الله يساقو سي وضع سيداقو سي وضع إيتوبيا دولة مجرتو قري أفكي يجو حكوفة من إيتوبيا وضع علينا بيلي أو بيلي يلو إن تدد بيلا ينلقوم الديني أداكو إيتوبيا لقي جركو جبوتي ولا جرى بخيو تجورا ما هو حل يسكت ديني ما أنا كعيسى أنا نيرا وحبما إلونو أحبما إلونو أبشر أحبما إلونو أنت واتو عنفر وطالة ما أنت ولا لا يا دنيرت أنت كم أنت إيتوبيا ولا لا يلوح نوسو جنانية أوني شجعية أون أوغيسينية ولا لا هي يو تا إيتوبيا حديد كهديننا ولا لا هي يو حديد كهديننا حديد كهديننا حديد كهديننا ولا لا هي يو حديد كهلا جوي ولا لا هي يو حديد كهلا جوي نكي عنفر قلوين كقالة يسكون معاني يعني فرانسيسكو كعنفر وحكة قرة ودا علي وافلي ودا علي ولاش ودا علي وحبيس كما عليان و ايمورال واك لقد فرانسيسكا دتك غران سو كو ريجو تو فهميا marka walaalaha yow urdada ka kaca oda علي waka ciiso waxa nagu dardaarmaya meel kasta joogtiin gandaha ogaaska markaan dhinaca ka dhigo gandaha dhalinyarta walaalaha yow xadiidka xadiidka dambe toobiye numri taaba ninka nagu soo guna wixii maal iyo muruqna muruq ninka jago wixii maal laana ka nagu caawinina jabaanna sameysto walaale Soomaali ku jicalo ku dagaalamay ma jiro xamashi weejan ninkan Kenya laga keenay Ahmed Ahmed maxaa haydeen kii xumaaye reesaa qadoonka ay ogaadeen oo xamashi weejan laga keenay Kenya kuwan kale ciisana waa rag mahersan marka dhigin nin maalinka hadlay ma jiro walaal ay hurdada ka kaan taaban dhinaca kaga baxay walaal sadu xun tiin dalkii Djibouti waxa soo dhaw sanad guurii dalka Djibouti ba soo dhaw sanad guurii dalka Djibouti ba soo dhaw een sanad guurii shan iyo afartanaad ee Ciiso ku gaajoonayaan ee Ciisa lagu leenayo ee ku dhargeen Saad Muusa saaga Saad Muusa ku dhargeen abara wash iyo wada Cali sadu xun tiin wasiirkii hore ee urinay Dalleyta Maxamed Dalleyta iyo loo dhigo walaalayaal shan bo قول او مليون او دولار 500 مليون ديرو ان دولار يا لو ديب تلك جيبوتينا وا بلا كورانتو وا بلا بشارو دي مسباجر بيو مركو روب دو بلا عفمات لحقتي دلكنا وا لا قادو وحا ليلي فانسي جوا ما ملكستو لوغو وحاينيا باري Ottawa Ottawa wala dro lacagta waxa loo diray
نين لايرا اسكلاجي يعني هو شخصانتي سيقانو اسكلاجي ايا لوير يو قلقالي والعاكتي يوحا ليري بان سيدوان غالوغو باريري بلجيكا وحي معارة دالك جبوتي شيغن يو دن بلجيكا والا ليال والا عزوما دي وادالك دونتي تدبادة دن صوصا دا بان سيدوان ما انتا واسو ديزويد ساقال عشاحته ساقال عشاكا دي وادالك دونتي نو حتى دافقو كجرو معارة كي بلجيكا جوبي حتى كوي سخران تي في كوي سخران تي في وحي قربها جوغو او دن بلجيكا سخوبي مانايا وحال لحوصايا سند قوري دالك جبوتي يال لحوصايا waa lacagti dalka ya dalka iyo lagu paadiyeenaya meel kasta sanad guri Djibouti dalki waa bila koranto dalki waa bila bisharo dalki waa bila afmad kaniyo wax kasta hatta dikada lagu hagaajin la istiridiyasha wax badan bay qaban lahayd dhaqtarada wax badan lacagta u qaban lahayd wada waa lacag la iska qaadan 500 kun oo dollar waa lacag badan wala laga warniki arke niki ciise iska diiday in inan niki ciise yiri anagu lacagta ma googoynayo jeel ba lagay jeel ba lagay walaalaya waag niki ciise jeel ba lagay maal treasuryegiisi waa wasiirka budgetka because lacagta ma kala googoyn karo ma kala diri karo yabuu aan farta in ra'iisul wasaari hore dalka Djibouti dalayta maxamed dalayta ayaa loo dhiibay lacag inta le shambo qol oo kun oo dollar markii damana way iga halowday buuri lacagta waa la qaaday waa lacag jabhada loo geynay maxay ahaayeen canfarta walaal jabhada canfarta waa lacagta loo geynay mar quraata ciisa hans dhaafino ah waa 500 milyan oo dollar ah hans dhaafino yale leey hada hotel wuxuu joogaa Brussels 6 star meel waliba kamerad baa taala xataa maqsinka qofka soo galay hotelka waxaa yaalla kamera say lacagta waa laabi kareysa waa lacag jabhada canfarta lagu dirayso dadka masaakiinta ciisa loo laayo isaga kale ballan waxaan neey qaaday oo cali iyo dhulkan aad sheeganeysiin oo dhan xabaaliin inay noqon doonaan cundufu cadeytu qarba ciise ma isa afdam erer goota ila ma isa ilacna annaka la tiraahay wargada buursi badana xabaaliin inay noqon doonta dhulka ah wadaa la yiraahdo saciid xamar qoor wuxuu yiraahdaa allah naxariistay wuxuu dhahay damacu degdega damacu soo degdega qofka diidana waa nabadgelyo soo ururo sii sheeg sheegta dhul badan sii sheeg sheegta ballan ilaahay damaca ma jeclo xabaalihiinay noqon doontaa soo dhawaada soo dhawaada waa nagu soo dhaweynaynaa taa marka walaale lacagta halkaaba la geeyay halkaabay martay walaale waxaan ii sheegayaa dadka oo taawo jooga Nabadid TV aan Vincent Juanga dalka Djibouti waxaad gashin walaalayaal tan xalaala tan waxa badbigayo iyo gabadha kale dhigayso fadhixiya fadhixiya loorinayaan jeclahay soo saama magaceegu waabe mamaasanka caay jirtay nici jirtay mamaasanka iyo walaal waa gabadh ciise wala iska saamaxaya dhimale ciise oo dhamma mamaasanku waa shee adii maxayad magacii arno maba garan gendarmerii waa militeri ku jir jirtay oo gabadhooda xugubaasan jeclahay walaalayaal tan xalaala tana halala tani hal la galo tani walaalayaal hal la galo tani hal la galo walaalayaal ha warunta ha liban warunta waa dalayta waa 160 milyan oo euro ya oo noqonaysa 500 milyan wejan waa lacagta dalayta maxamed dalayta walaalayaal qaado wiil way ga halowday ha fuziya gabadha fuziya la yiraahdo fuziya ha inaadaan taaba halaal ninki doonayo inuu togo Vincent Juan dalka Djibouti fuusiyo xarbi ah gruubka xarbi ku jira soo arunta xaw taaha la galo taaba halaala taaba dadkeena caawinaysa taaba Vincent Juan gi dhaladka waxan kala oodan waa waxay dawladdu wadato waxan kala oodan walaalayaal waa waxay dawladdu wadato ugu dambeyn walaalayaal aqooyar maxamed awale oo barnaamijka Nabadid TV isagu madama waqti badan imi kama hayo waqti badan ma hayo cod aan soo duubkay oo soo duubay walaalayaal anaa ka codsaday inaan shido oo si naba caadi ahaandi waxna xawale uga hadlay bismillaahi raxmaani raxiim assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu walaalayaal waxaa la dhihayaa arrin intaan walaalayaal codkiisa sii deyn mar waliba
هدو إلى هيرا جمعاك جمعها ينسوق اللي دون وقت كانوا قلها ولا لا اللي قرر لي هذا تاجر ياش إذا أبوليجاس من سينا ولا لا يال وقت وصدو وقت جو وقت يقوم من لص عن كريا ولا لا يال مركو رامي بشقين الصبح نسوق اللي ويف في أنا دي مكسوح من شقيا مركو ولا لوحده هنا نسي معنا مربو من ولا لا يلوح ويجان سي وقت جو تمام أول صعنا إن شاء الله دالوت غريسها نبدي تي في شير بختاجي وكا أحن اللوبو كلينا شيخ ولا ليال العقي تضبط كلي صدر أنت عودك محمد عوال سيدين ما مجوك تمحايد مونتريال بقولي كتن إيرو بقولي كتن دولار باي صدر تو كنديانا قبل كلو جوك تفيلان بقول دولار أو مريكاني صدر تي قبل كلو جوك تفرسيسكا شم بقولو إيرو إي صدر تي أو فرسيسا العقتا وحويجان والعقتي مدرسدة een madrasadi meshii biya lagu weesaysanay walaalayaal alxamdulillaah way dhamaatay waana nidaawsiin doona ilaahay nafta duuda ee jumcaha dambe walaalayaal adduunkana wax iska gaaban wax waliba waxa fiican sadaqada jariyeena aakhira oo shaqaysan nin waliba iyo dadkan ismoogan iyo oda caligan diin haysan ee marita ku dhalanay dad masaakiin ah leenay dad masaakiin ah doonanay oo ilaahay kala xisaabtami doona ciise intu nool iyo war goosan kuma dhimanayno annagu oo ciise war goosan walaalayaal waxaan ii sheegay dadka ciise daawanaya dadka maatidiina caawiya tuuginta iska ilaaliya dad badan oo tuugina jira dad badan oo xoolaha bil-aadanka ku dharkaa jira dad badan oo ilaahay ka bakin baa jira aniga afkayga waxaan ka odhanayo aniga afkayga waxaan ka idhaah ilaahay ugu dambi dhaaf wax qaarkood oo xun waa idhaah ma ilaahay iguma soo joojinayo lacag bil-aadan tayada aan ku daramayna inaan qaato ilaahay iguma soo joojinayo war dadka dadka masaakiinta xoolooga ka cunay war ilaahay ka baqa waa la dhimanaya war ilaahay ka baqa kuwan u taago jooga ee mar waliba rasiil buga oo taasha la duuraya iyo kuwo badan iyo dumar badan oo tuugiina oo siiba ciise oo lacagaha agoomaha ka cunay war ilaahay ka baqa adduunku yarya waa laga tegi doonaa ilaahay ka baqa ilaahay ka baqa walaalayaal madrasada ha la sameeyo ha la dhiso lacagahana soo biiraya shan boqol oo euro gabadh faransiiska joogta oo hooyadeed ula baxdo dhimata allah unaxariisto iyo gabadh kaloo filan joogta iyo maamo kaloo joogta maxaa ahayd meeshan montreal oo ii soo dirtay lacag intaaba haya iyo intii hore insha allah lix kun baa ku baxaysa imika kun okay laba kun wax mil setson laba mil witson waan haya xisaabta ana isku kalkulayn doono nii sheegi doonta lix kun oo dollar baa ku baxaysa meesha walaalayaal siduu sheego oo maraykana lix kun oo maraykanana waxaa weyjaan walaalayaal ila maay canadianka toddoba kun something bay noqonay marka walaalayaal tii waan dhammayna alxamdulilah meeshii lagu weysaysanayay madarasada ciyaalkana han dhammayno insha allah walaalayaal magacaygu waa nabadi t v edmonton alberta canadan jooga nabadi t v waad ka arki karaysay magacaygana walaalayaal marka qoyaankan dhegaysano jabuuti imika laygala socday arin waxaad arki doontiin aniguna waxaan isku dayay inaan koonfirmeeyo oon caddeeyo arinka waxa ka jira oo belgika ka dhacday waa soo hela soo xaqiijiyey waa arin idinga qosin doonaa kula idinga yaabin doonaa laakiin horta intaan taa ugali waxaa rabaa city inaan ku horeeyo horta city dhalinyatran city waxaa rabaa horta inaan ambaleeyo maxaa yeelay arin aan afar sano aan kula tiran jirnay iyay maanta sameeyeen waqtigaa ka qaadato inkastoo anagu ka jeclayn inta ay maanta sameeyeen in ka weyn inay sameeyaan laakiin waxaa laga yaabaa inay waqti ka qaadato iyaga inay ku fahmaan maanta waxay ogaadeen baa qabaa inay ethiopia iyaga u baahan yihiin aan oran jirna war ethiopia sitow inaganay baanta inagu ethiopia uga baahnayn ethiopia city u baahan inigu inima baahnideen inima baahno inigu ma baahnideen adisaaba uma baahnideen iyo ethiopiada kale maxaa yeelay tareenka aad maanta aad hawada laga saaray balaarka cabaadka dowladda ethiopia waxay amar soo saartay in laga hadal saxaafadaha in la marin waayo inaan dhiiri gelinno ma rabna yidhahdeen dhalinyarta hadday arkaan ay fahmaan inaan dhaawacnay inayna dhaawaceen way nagu dayaan way kusii wadayaan waa in dhaawacmeen qaraar inay cadeen laakiin mid waa rabaa horta inay sheega ciisow ciisow goortaad ka weynaanaysiin ma garanayo shisheeye kaalkaalka ismacaanayska dadka kale laysku macaalayo
والميد لولين دتك إنين دمقرية إماني والبا إني هلايا وسماتر كبيدية إن بديت كبيدية بل يربع حتاني كبيسة وكعيني ومهل عمر الغرين كنغري والمكان أرك سميسان محاد هو وغاليك على عدو غرطة ومدرتين واي بلوحة نغترين البورا نغترين البورا إيو شيخ خرشي إيو عبد الرحمن بشير عبد الرحمن بشير إلهي إيكا سيلا شيرا الموضوع عسين سبب معها ما يصدر ضغم معها معها كيني دادك إني دم قرية ورسوني إمي كانن شرع إلى مات نبديد عرض وحيسا درين علم نبو ذالي من يغلي ورارا وانقاجاني لأن سوء حاوي كوا ضد ليسي شرع إني مسيرا يعني كوا إني دم قرية من يرتع وراك سحنا هنا كوا الرئيسية مندرة أنيس عدنا وحكي هنا يوتيوب كده تيك تاك عدنا وحكي هنا وحكي هنا وحكي الرئيسي بقى كعيسى ونوى نجيوى نجيوى قال ليس كم مندرة وعيد لك رايح الأشياء اللي يعني ما يرهاجي لكو هندي أو كو شقه يسا عربا يتوب يلون دري ومن يرى واحد أكو فرح وروح وروح إجريس وكو هم يلي على عليك لا يتوب ياك أخي وأنا نرى دغاركي يوصو قري وأي الهندي وكو شقه يجري دغاركي يوصو قري أرلك تقريب وكي برابين لكن طور عارب ما يخند الديس ويترى عربت يرأيت والوح كلا هدات يتوب قف كلا فسوة وحلوكم شرفكم من غري كان يبرايب التقرسية بل يرتع إني كعنا إني هم ليسا وركو بركو فروش يجب أقول ليسي وصية كان وحركة حقا لكي بحية تكرى وحن كحب علي قبل مليار ولا شير ولا يرفع كلي وزيركي وفافيته السومالي لان معمول بيلاتك وقلنا بعد لي وكيل المعليه عيسى شقح لك الضوائية وانوك علينا بديد بلا سؤال شيء أريكي وان قلي محاول عشر كل قبل ما بعد لي وحيتري إيه كانية أريكي التركي ما كجلا ماركي تبدي بلا سؤال شيء وحيتري التركي ويكو قيران أريكيجي ويكو قيران وحنفنا من إيبسو قارسين yes. وحنكنني مقدشة رو دياريني ولما نكرو دياريني وعريو يارو وحنقرنا نساحيك حقا دقن أو هوية أو آلة سوف في عنا ذي دي مردري أنا أقارسيني مويري إلا إنتلوه يسكو تاريس صح محادو بعطة شبخنا الدولار وحنو بعطة مثل قرب أكويبسل مرحبا لكن مقدشة كل صدر لنا مقدشة تلك هذه عياك على حاجة سيكون كل تلك ما سيكون بهذه لأنه سيكتك صح وأكون ذا الحاجة سيكون سيكون لها حاجاتك صح ما يبيتني وليس مدى شيء قف حربه يا جلوسيس يس لكن ما أطبع خيالي ما كي لك حيث جبوتي مقيستي وحن يقص صدري أنا وارغ على إمك وارك برك اللي إيشوني إسرائيل تخدر أبيسو وحيد داد أقل كي يكسر بحي أشياء ليسي وحيد واحد عيسى التركي كو سمين جمين يانو غير قويني يا ريتري وحيد ولي ودب حسوسي عشان ويتامين حسن قولي محمد إبراهيم عقار مركو كتربان دي سبكي ودن نانتين يعني سبكي جبوت حسن قولي الأيربوركو كو داي ويقرر قريني إيقو ياري يولي هيسود ويرمحوي هاي يولي محاكس ودويني وعلى تاريخ دار بادل في كل سقال مغلو سدود اللحنكي سدو أقوفي على أقوفي العيان تدوم اللحنكي واسكوفي العيان عبد الرشيد علي شرواكي يوم معنا تي عقالي حسن قولي اللحن الإجري سداني اللحنكي ديقول بوما كل مي بلا كوكتة وقتا حسن قولي ديقول بوكيني أريكي وكم حلي صوبان إيفاعي كقاطي قف أنيق حتى إلى مكان النار عمر علم خير حتى وين الإشارة إنه سيدا سميعي الفرسيستا ومن ومنو تقربوي ونريني كعدد من أنا وكان دقرنا أن كجت لهورو أن جبوت فراس وكت لهور فرسيس كتراعيها تيما لقى الجوين يا بكري ما كان دمنا إنك جبوت تبتي بعد
way kala tegeen baan jeclaysa igu sheegaysa gabadhii isaan ugu ficiltama Nabadid TV in badan laga soo saaray ani khadraabeeso way ku walatay programkayga Nabadid TV kama saaxato tiyareed baa loo yeedhay abtina waa loo yahay hadda qoloyinka nabti xuma qoloyinka sacad muuse abtuwa
والله يا ريتي يا ريت والله تومي بحب لدى الدانسي سنر كي كلا إيمان كلا هاي مصلح يلدى الدانسي والله تومي إن هذا كيد بلغو صدر إن هذا الشلي مركز على عليسي أنا كل عيسى نيم الله بتكو قوت منين هذا يقول ناك عيسى جبوتي نادي قال جبوتي سعد موسو سعد موسو هبره وركو غرغره ده خضر حيد بكو جوغان ما انت خضر حيد بختدو دلك وي كو ارديان سومال ماشي مامول بلد كلايرا من لو يعد الى ماي انينا الشيخ عيل ليل سبوناك بلحار اغبر ما انا يمك لخدن غوبود ولا خدي يو وش ببنتا مركه دماتي رونتو يمتو ادي قالو دغن الهي كسوك ناغ ريسو مو سنات والله سقانا انت عددك عدالتك كشغل غير حجسكو قبسنيان بو ماشي سوينا وحنا دوم سكور دي دوران مركا ان ادرك كهد نيكن وعيسى اللي يدي محايد اندريس لنا كهد اختيار بولي قف قف دونو وريسن كريا فراح كقاد ولا لي ونبدي تي في ان شاء الله وحنا نقعد سنه ميل كاستا دعلا دونك جوجتين ولا ليال سو غرغار مدرسه دا ادونك وان يري اخره وحو جيبكينو كولا بحا سو غرغار سو غرغار دتك مساكينتا ولا ليال دنيرت عيسى انا وحنا كوسو غبغبيني برنامج شيغانا سو غبغبيني ولا لا يو قفك بالادنك شيغيدا ري سومالي امبر ريجو تونغوري يرما قبتي بينا ريجو بوتي امبر ما عجس بينا ري سومالي حلكا قفك قبتي او دمنيا عيسو وا اديغا ايتوبيا حلكا قبن كار ايتوبيا ايدا كو باهنادو ما باهنتي قتيودا علي سوتي احمر قرمونو هيلب قيرينا امبرنو اسوتا ايكا كو باهنادو ما باهن ترينكا واينا لغوبو ترينكا واينا لغوبو انت دمبسومر ولا ادي اد وانا بدي تي في ولا لو واحد نوب لما وقتنا وكل جبوتي صدح لما ما مركه تاهي مالنت الجمعه اله الرحمن كان نفتا بينتا اللي هو رين هدو نوداي ان شاء الله انت اكلنا عافيه مستمع سلام الله عليكم ورحمه الله وبركاته